ورحمۃ اللہ وبرکاتہ۔ برکت، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو ساݙا سرائیکی سنگت دا یوٹیوب چینل۔ تہاکوں پتہ ہے، میں تہاکوں پہلی ویڈیو وی ݙسا ڳیم، کیونکہ لکڑی دا جیڑھا تاں بحران ہے ایں جا تے۔ جیندے اگر ایکڑ 4 وگھے ہن وی سہی تاں او آہدن کہ بس بس ماروں اور کٹھی کروں، جمع کروں بس، کیونکہ لکڑی کائنی، اڳوں سردیاں نال لکڑی زیادہ استعمال تھیندی ہے جیڑھا تاں دیہاتی علاقے دے وچ۔ اوں واسطے ساݙے کنے ہک ریڑھا بندہ ہک منگ ڳیا، اوں کل خراب کیتے، ݙیہدے پئے تساں۔ کل خراب کیتے سے، کیونکہ اساں رکھے کھڑے ہیں، کیونکہ مطلب دیہاتی علاقے نا کم انہاں زیادہ ہوندے، کیونکہ گھاہ وغیرہ وی چاوݨا پئے ویندے، لکڑی وغیرہ وی چاوݨی پئے ویندی ہے۔ اے ہݨ کیوں انہاں کوں سیٹ اپ کروائے سے مستری کنے، انشاءاللہ تہاکوں ویڈیو وچ میں ݙکھلیساں، اور کافی ماشاءاللہ اچھا مستری تھا، مستری ہا۔ تے ولا جݙاں اساں آندے پئے ہاسے، ولا اے خراب تھی ڳئے۔ ولا میں ہݨ مستری توں فون ماری ٻیٹھاں، یار مہربانی کر میں کہ تساں ولا جیڑھا اپݨے کوں چیک کرو، تے ساکوں ݙسو ولا کیا مسئلہ ہے، کیوں بند تھی ڳئے۔ میں کہ اچھا میں آندا پیاں، ہݨ آندا پئے۔ اس طرح چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر کے ول کریں میں مزیدار ویڈیو سٹارٹ۔ جے اڄاں تک ایں سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر کے ول کریں میں مزیدار ویڈیو سٹارٹ۔ چلیے شروع کرتے ہیں۔ اے ݙس استاد کنے ٻیٹھوں، استاد جند وݙے کنے۔ ہاں، اے اوندی دکان ہے۔ دکان چھوٹی ہے لیکن استاد آخری ہے، یقین منو، کم عمر دے وچ استاد ہی سکھ ڳئے۔ واہ واہ، کمال ہے یار۔ اے ویکھ، اے استاد ہے، ݙیہدے پئے نا۔ ابھی مزہ آئے گا نا بھیڑو۔ یار، تیں شاگرد استاد کوں ٹھال چھوڑی، ولا آپ ایہو کر چھوڑی۔ ادا نظر نہ مرے پئے، ساݙی سیوک ہے۔ کیا بات ہے سر، کیا بات ہے سر، کیا بات ہے، یہ بات ہے۔ ارے سر، کیا بات۔ سر جی، کیا مسئلہ ہے سی؟ اے ڳالھ ہے، کچھ کیا ݙتا وی؟ اے یار، ہک بندہ گھن ڳیا۔ کیا حال ہے سر جی؟ ٹھیک ہو نا، خیر؟ تکڑا ہی، فٹ ہی، خوش ہی، بانی۔ اے کیا کم سکھدا پئے یا سکھلیندا پئے تیکوں؟ ادا میں سکھلیندا پئے۔ جی میں آخری ہے بھائی، یقین من استاد۔ یا۔ استاد، کھل چھوڑ ہک دفعہ۔ کھل تو سہی۔ ہاں، ویری گڈ۔ سیریس۔ نہیں، جھوٹ بول رہا ہے۔ سیریس تھی ڳئے، پتہ نہیں کیا ہے۔ اے ادا استاد خلیل ہے، ایندی دکان ماشاءاللہ مشہور ہے۔ اݙا گونگے والے کنے اپݨا فروخت ڈنڈی دے اتے۔ اور دعا کرے ساݙی اے جی ایل آئی جلدی جلدی سیٹ کرواوے تے ولا جو رہتا اساں اپݨا کم سٹارٹ کروں۔ الحمدللہ ساݙی گاݙی جیڑھا سٹارٹ تھی ڳئی، ہݨ جیڑھا اساں ولا ویندے اپݨا کم سٹارٹ کروں۔ تساں جیڑھا ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ساکوں سپورٹ وی کرو، کیونکہ ساکوں جیڑھا کانفیڈنس کائنی یوٹیوب چینل دے وچ۔ اگر تساں بھائی ساکوں سپورٹ کیتا تے انشاءاللہ اساں وی جیڑھا سپورٹ انشاءاللہ لازمی کروں۔ ݙیہدے پئے ہو نا، اے روڈ ہے، سامان وغیرہ وی رکھ ڳئے۔ تے جنہاں دا بارشاں تھین، بارش دی وجہ کنے ݙیکھو، اے بارش کل پرسوں تھئی ہے، چکڑ ݙیکھو تساں۔ اے لکڑی ہے۔ امید کرو انشاءاللہ تہاکوں ساݙی اے ویڈیو پسند آئی ہوسی۔ انشاءاللہ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہے تو ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن کلک کر تے آل تے کرو تاکہ ساݙی نویں ویڈیو آوݨ واسطے تہاکوں نوٹیفکیشن مل ونڄے۔ یار جنہاں دا بارشاں تھئے نا، یقین منو کافی سارے نقصان تھئے، لوگاں دے گھر وی ڈھہ ڳئے۔ اے سر جی کل نہ پرسوں دی بارش دا ہے صورت حال ہے۔ کل نہ پرسوں بہت طوفانی بارش تھئی ہے، یقین منو تساں فصل وغیرہ جیندے ہن نا، چاول وغیرہ، او وی بالکل ستے ڳئے تے نقصان وی کافی سارے تھئے۔ اے ݙیکھو۔ یار، او بندہ آیا، اساں مستری کوں سݙایا، مستری جیڑھا نا چیک کیتے، او تار دا مسئلہ، کیونکہ ساکوں یار اتنا ایں بارے ساکوں اٹکل کائنی، کیونکہ نہ تے اساں چلیندوں اینکوں، نہ کچھ ہے، صرف کم سببی بندہ استعمال کرے تو اللہ ساکوں پتہ لڳے کہ کیا کیا خراب ہے، کیونکہ کھڑا رہݨا بارش دے وچ خراب تھی ڳیا، ایں وجہ واسطے۔ پاݨی دی وجہ کنے اے تھوڑی جئی بارش ہے صرف، لیکن برابر کیتی ڳئی، چکڑ وغیرہ تھی ڳیا سر جی۔ ݙیکھو تساں، تساں اے حال ہے۔ اور جئیں دے اڄݨ تک ہی پاݨی دے وچ کھڑے سے، یقین منو تساں انہیں دے بارے کیا صورت حال ہے، جئیں دے بالکل فصل ختم تھی ڳئے، سارا کجھ ختم تھی ڳیا۔ لیکن بہرحال اللہ پاک معاف کرے، غفور الرحیم ہے، ݙیوݨ والا اوہے اوندی ذات ہے، لیکن بندے کوں حیلہ کرݨا چاہیدا ہے۔ مہربانی، اساں ویڈیو دی اینڈ کرݨے، جیں ساݙے چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو، ول کرݨے پئے ہیں، جیڑھا ویڈیو دی اینڈ، انشاءاللہ ولا ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ تے تساں ساکوں سپورٹ کریسو، انشاءاللہ اساں وی تہاݙے نال محبتاں ونڈیسوں، اللہ پاک خیر کرے۔